ککھ توں ہولا نہ ہامی وے، میکوں ککھ توں ہولا تیں کیتے۔ اے ٹھیک ہے، سیت مخالف ہے ٻیا، سارا رولا تیں کیتے۔ لئی شمسو بھاویں غیر ہاں، ساڑ کے کولا تیں کیتے، ہاں، ساڑ کے کولا تیں کیتے۔ یا آب حیات پلا میکوں یا زہر پلا، اڄ فیصلہ کر۔ یا پیار دا ڈھول پوا چولا یا کفن پوا، اڄ فیصلہ کر۔ یا کفن پوا، اڄ فیصلہ کر۔ یا ڳل میݙے تے خنجر چلا یا ڳل چا لا، اڄ فیصلہ کر۔ یا کر مختار دی معاف خطا یا مار مکا، اڄ فیصلہ کر۔ یا مار مکا، اڄ فیصلہ کر۔ بے فکرا تھی میݙی میت تے آ، متاں سمجھیں کفن دی جا منگساں۔ نہ منگسن دھن تے دولت کوئی، نہ تیں توں کوئی دنیا منگسن۔ تیݙی خاطر رک جنازہ ڳئے، توں آسیں لوک دعا منگسن۔ تیکوں ݙیوݨی کوئی شے نہ پوسی، بھلا موئے ہوئے جانی کیا منگدن، بھلا موئے ہوئے جانی کیا منگسن۔ توں یاد رکھیں سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ میں یاد آساں۔ کہیں ثابت شے کوں کہیں حیلے لڳا، کہیں جا ٻٹ میں یاد آساں، لڳا کہیں جا ٻٹ میں یاد آساں۔ یا شام کوں ولدے پکھواں دا ݙٹھو، کہیں جا جٹ میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں، جݙاں ویساں ترٹ میں یاد آساں۔ پاݨی نہراں دا منہ تے ساݙا ہے، ڈھولا کنڈ پچھوں غیراں دا۔ او ظالم شاید وات آ ڳئی۔ نہیں اے ڳل دے ہار ہوندن، وے کملا یار تاں بس یار ہوندن۔ وے کملا یار تاں بس یار ہوندن۔ سٹیندے نہیں اے ڳل دا ہار ہوندن۔ وے کملا، وے کملا۔ یار تاں بس یار ہوندن۔ وے کملا یار تاں بس یار ہوندن۔ نہ جھݨکا کر نماݨے سنگتیاں کوں۔ جیو۔ نہ جھݨکا کر نماݨے سنگتیاں کوں۔ سلیم چھت بنا دربار ہوندن۔ وے کملا یار تاں وت یار ہوندن۔ وے کملا یار تاں بس یار ہوندن۔ وے کہیں دے نہیں اے ڳل دا ہار ہوندن۔ وے کملا یار تاں بس یار ہوندن۔ کملا یار تاں وت یار ہوندن۔ اے کملا یار تاں وت یار ہوندن۔ واہ، واہ، واہ۔ سڄݨو، امید ہے ہیڈ پنجند دے اتے آئے ہوئے لوگ جیویں جیڑھی سوچ دے نال آندن، جیڑھے مزاج دے نال آندن، آ کے ایویں سڄݨ، سنگتی، یار، دوست، خاص طور دے اتے جمعے دے ݙیہاڑے اتھاں ڈھیر رش ہوندے، کیونکہ ورکشاپیں دے وچ، دکانیں دے اتے چھٹی دا ݙیہاڑا ہوندے اور یار، دوست، سنگتی، سنگت ساتھ کٹھے تھی کے آندن۔ ایویں ہی نال پتیلا یا تھال چا کے آندن اور آ کے ایویں اپݨیاں محفلاں رسیندن، ٹھہیندن۔ اور میں وی آکھے کہ اڄ اپݨے سڄݨ پیارے ہاں دے ٹھاریاں کوں ہیڈ پنجند دے اتے اوہو جھیں ریت رسا کے ݙکھاواں کہ جیڑھی ریت دے رنگ کوں ایں وسبے دے لوگ اور ایں ہیڈ پنجند دے اتے آئے ہوئے دور دراز پندھیڑو لوگ آ کے اپݨے سڄݨیں دے نال آ کے ایویں تھال دیاں، ایویں پتیلے دیاں محفلاں ٹھہا کے، سجا کے اپݨے مزاج کوں وت ہک واری ہک ہفتے واسطے نواں نکور کر ݙیندن۔ اور وت ایں بھالے دے وچ رہ ویندن کہ وت اڳلے جمعے یا کہیں عید خوشی دے موقع دے اتے ہیڈ پنجند دے اتے ویسوں اور وت اتھاں ونڄ کے اپݨیاں محفلاں ٹھہیسوں، رسیسوں۔ سڄݨو، اڄ دی ساݙی محفل دے وچ میں دلی طور دے اتے مشکور ہاں ساݙی دھرتی دے خوبصورت مٹھڑے سریلے من بھاوݨے فنکار، جنہاں دا تعلق ضلع بہاولپور ہے، لیکن اتھوں کولوں بالکل نزدیک ترین علاقہ ہے، ادھے کلومیٹر دا فاصلہ ہے، بہاولپور ضلع شروع تھی ویندے۔ اساں بالکل ضلع مظفر گڑھ دے چھیکڑ دے اتے، ٻنے دے اتے موجود ہیسے۔ سوہݨا سڄݨ سئیں ملک بشیر لانگ بھوپا سئیں، موضع لانگ گرواں دے سے نا سئیں۔ لانگ گرواں ہے، اتھوں کولوں ادھے کلومیٹر دے فاصلے تے، لیکن او ضلع بہاولپور ہے۔ اڄ دی ساݙی محفل کوں سوہݨا کیتے نے، سہائے نے، رسائے نے، اور تہاکوں وی چس چوائی نے، یقیناً تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ سڄݨو، کہیں اڳلے پوائنٹ they اتے تہاݙے نال ول تھیندن ملاقاتاں، تساں ساݙے نال رہوݨے۔